بسم الله الرحمن الرحيم. السلام عليكم مرے سونے تے سجان میٹھے براو کیا حال ٹھیک ہو اے سارا آٹو دوست بہو غصے تے جڑا نا پتہ نہیں کیڑی وجہ کے غصے تے اسا کسان ہیں تے پریشان تو پتہ تے لگیا سی لیکن آٹو اج بہو غصے تے آٹو دے میں اج او کرنا جے کہیں نکی تو سی حال والے نے اپنے ویورے کو کیو شباز جی جی آٹو سنگت پہلے گل اے کہ خواجہ شیراز تھیا خواجہ داؤد تھیا میر بادشاہ تھیا حافظ طاہر تھیا آج تھی کئی نہر دا نہیں نہ چاہتا صرف واحد عزیز اللہ خان کسرانی کو اسا داد نے دیا ہے اسا اگنرال اپیل ہی کرنے ہیں کہ انہوں توسے تک ایک پھینگ نہیں ہے کہ اسا کسان بک مردن ذلیل خوارن اسا دھر نہیں دے سوں اور نال نال اندنال داد ہی کر سوں اے سارا سونا شہر کلر والا تو پتہ تھا نہر ہے کہ نہ سلاب سے موقع ٹوٹ گئی ایسا بیٹھا ڈھابے تے عشاء دا ٹائم اے ڈھابے دا ماحول لکھا ہوا یار اے کیمرہ گھما ہاں سنگت اے ڈھابا اے اے سنگت ساتھ بیٹھی تھی سنگت ساتھ بیٹھی اے او یہ کیمرہ گھما اے شارٹ مائی ٹھیک ہے صحیح اے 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 جوان جڑا دا اے مشہور جوان اے تسا سنیاڑ دے اسو علاقے دا جی آٹو جی آٹو نہر والے محکمے دے بارے کچھ نہیں دا آٹو محکمہ اریگیشن کو اسا اپیل کرنے کہ جلد از جلد ای نہر کو بہاو اور واپس کرنے اسا اپیل کرنے کہ مہربانی کرو نہر کو چلا دیو نہر کو توسے تک پانی دکھو 10 فٹ پانی ہوے 12 فٹ پانی ہوے 3 فٹ 6 فٹ پانی اے کشے نہیں ضرورت کچھ بھی نہیں مہربانی کرو میں تھوڑے ہتے رحم کرنا ہے سارے تے بھی رحم کرو سارے تے بھی رحم کرو اللہ واسطے نہر دیو نہر دا قسم جاری کرو اچھا بھائی بڑی مزے دی گل ہے یار ویسے ڈٹو آٹو اپنا ہاں دکھا کیا دیکھو نا سنگت اسارے قسم ہے کہے مار مار نہیں دھرنے دے دے سارے ہڈیا باہر نکلن اللہ واسطے نہر دیو نہر دا چشمہ جاری کرو سارے کی سنگت قسم ہے سارے ہاں پانی دی وجہ کنے پانی دی وجہ کنے سارے ہاں اے دیکھ باہر ہو گئے اوئے اوئے مہربانی کرو دان دکھاؤ چا بس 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 نہر سنگت نہر قسم ہے نہر نہر شکریہ مہربانی کرو نہر دا جاری کرو نہر جاری کرو نہر دا چشمہ جاری کرو کسان ذلیل ہے جٹ ذلیل ہے ہر کوئی ذلیل ہے کسان ذلیل ہے پرندے پانی پیسن جانور پانی پیسن چرند پرند ہر کوئی پانی پیسے مہربانی کرو نہر قسمہ جاری کرو جی میں ہاتھ بدھے نے خواجہ شیراز کے ہاتھ بدھے نے خواجہ دو کے بھی ہاتھ بدھے نے مہربانی کرو نہر قسمہ جاری کرو والسلام جی میں تو ہٹو جی اے نہر دی وجہ کرے پانی دی وجہ کرے نہر اے صورت ہے ایک دفعہ والا ہاں دکھا چھوڑا اپنا اے اے شوتے تے ہاں اٹو دا دیکھ رہے اے پانی دی وجہ کرے پانی اے کو نہ باہر نکلا ہے واہ واہ کپڑے پاو والا بس ٹھیک اٹو ایک سنگت کو شہر و شہری سنا چھوڑ سارے ملک دی کیا تعمیر کیتی سب سولنگ سڑکا کھا گیا ہی جی اسا پہلے ہیں مقروض بہو وط ملک لڈاوڑ آ گیا ہی ودی اسی سچ کوڑ پلال کو ایک پاسے سچ منہ تے آ کے سچا بڑ میں گئی گھٹا تے کو ادے پیو اے تو انسان دا بچہ بن جیویں اور جیویں چوٹ دتی یا دھرتی کو اسا تے کو اوے چوٹ دسوں اسا فاخر او کو ووٹ دسوں جر ایبسولوٹلی ناٹ وے جیویں کیا کیا ایبسولوٹلی ناٹ واہ واہ کمال آٹو اے آٹو سارا بہت زبردست اے سارا آٹو دوست تھوک پتے سارے علاقے تحصیل توں سارے پانی ہے کنا تے اسا کسان غریب مزدور پریشان ہے بہت جنا نہر ائیے تے بھلا ٹوٹ گئے آٹو شودائی بہت پریشان ہے اسیں پریشان ہے سارے سارے غریب کسان پریشان ہیں مہربانی کرو اللہ کرے بارش جاری کرو بارش دے بے اللہ اللہ بارش دے بے جی بسم اللہ والا سا والا والا اللہ سیا نہر اس میں جاری فرما اللہ سیا نہر ہے کہنا اللہ سیا تیری رحمت بے بہائے رحمت دی خیر دی بارش دے میں نے مالکا تو رحیم کریم آمین لا الہ الا اللہ